السلام عليڪم محمد صديق مٺو ارباب اعليٰ موضوع ڪلام جيترا مضبوط آهن ان کان وڌيڪ نازڪ جتي وفا ۽ احساس ملن ان جو قدر ڪرڻ گهرجي هاڪ پاڇو گڏ هوندو آهي آرسي آئينو ڪوڙ ڪونه ڳالهائيندو آهي. پاڇولو، پاڇو گڏ هوندو آهي، آرسي، آئينو، ڪوڙ ڪونه ڳالهائيندو آهي، جنهن جي سوچڻ سان چپن تي مرڪ ڄڻ چاڪ. جيترا مضبوط آهن ان کان وڌيڪ نازڪ، جتي وفا ۽ احساس ملن ان جو قدر ڪرڻ گهرجي، هاڪ. خوشحاليء جو احساس ڏاڍو سڪون ڏيندو آهي. خوشحاليء جو احساس ڏاڍو سڪون ڏيندو آهي. ڪير سمجهي ان کي، توڻي هجي منجهند ٽاڪ. جيترا مضبوط آهن ان کان وڌيڪ نازڪ. جتي وفا ۽ احساس ملن ان جو قدر ڪرڻ گهرجي. هاڪ. سڀني کان خوبصورت اها صاف زبان روين جي هوندي آهي. سڀني کان خوبصورت ۽ صاف زبان روين جي هوندي آهي. ڪجهه ٻڌڻو ڪونه پوندو آهي، سڄي ڳالهه سمجهه ۾ اچي وڃي ٿي. بيباڪ جيترا مضبوط آهن، ان کان وڌيڪ نازڪ. جتي وفا ۽ احساس ملن، انهن جو قدر ڪرڻ گهرجي. هاڪ. جذبات، پيار، عزت، محبت، خيال، ماڻهو، دنيا. جذبات، پيار، عزت، محبت، خيال، ماڻهو، دنيا. سک ۽ سرهاڻ جون سدا هوائون لڳن ڄڻ ٿڌي ماڪ. جيترا مضبوط آهن ان کان وڌيڪ نازڪ. جتي وفا ۽ احساس ملن انهن جو قدر ڪرڻ گهرجي. هاڪ. ڪاميابي محنت جي ديواني هوندي آهي. ڪاميابي محنت جي ديواني هوندي آهي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم ڪريم تون سڀ ڄاڻيندو. مٺوء جو ڀاڳ ڀلو ڪر نصيب همت توفيق ڏي طاق. جيترا مضبوط آهن ان کان وڌيڪ نازڪ. جتي وفا ۽ احساس ملن انهن جو قدر ڪرڻ گهرجي. هاڪ.